أزول أزول في كنت أزول في الأوان سلام ثنوان très grand أزول merci يا جماعة عزيز سلام ثنوان ثم قرانت Très bien, on est déjà à 300 à 350. زرا ممكن خدمة ساكي زلاقا ساكي سنرى الحساب عندك نقلاق داين j'ai décidé de passer une étape supérieure. هذا سندبدو ستزلاتيني ثني كاثنا كنرول deux chansons le temps d'aller ميركول parce que وبغي غير نبدو directement س la vidéo ياكي la vidéo ياكي توعر مليح ماشي داين يصفرحن en toute sincérité, mais c'est ce qui peut ouvrir les yeux à nos frères kabyles de ne pas accuser leurs frères. ساكي تغلي la vidéo ياكي تغلي دم الذهب قري فاسنيو كا alors علاقة la vidéo كي ما تنبدو ما تنبدو tous ensemble, mais ذي العناية نون il faut lire entre les lignes. تبعث مليح la vidéo وتصراتي مرا aucun mot. C'est vrai هذا محمد هكذا وتدينا en toute sincérité, c'est pas de mes habitudes qu'il y a des insultes dans mes lives, surtout les gros mots, mais اساكي obligé يتمثل ذي زريغ c'est la vidéo راه كوني جرحن عندي لو قبيل يسان النفس هكذا يتوجرح يرى c'est la complicité بين يدي ضران اساكا توالي من كلش العار مسنا اساكا دي فضح العار les Kabyles lâches, les islamistes, les terroristes, وكاد يبغانا ذا غرزان وكاد يبغانا ذا تخلقن لعب ونسارة. alors اساكي غلين ديكري فاسنيو اساكي تعقل فض مركزيس اكن دا سيقار notre prophète الونس ماتوب تبعثت ولا تنقدر la chanson ياكي انا يجي اسمي لاقن الاول الاول هراكاكي ولا شي الصو. Voilà. اش نفكر فيه la chanson هاكي تاع الزواروت. Partagez مثلا message الى قضية هو أزرنا نوا يديروا القبايلين صح. السيف ديال السلم يمسد أي قلت محمد يقول ويجي أنا دنيتي بس J'espère تسلم bien. شاهي وي الشاوية Merci. Partagez Maten, tous les Kabyles, dignes de leur nom, ils sont concernés. Merci à vous. Vous devez ils ont qu'à quitter la page, hein, c'est tout. Hein. Voilà, très bien. Azul fell-awen, encore une fois. Alors, les sujets n wass-agi, ils sont sensibles et importants. Twalam acu d-yeḍran akk ussan-agi ɛeddan par rapport à moi, par rapport à ce que j'avais dit, l'histoire, là où j'ai parlé de Lwennas Matoub. Paix à son âme. Ils ont commencé à s'acharner contre moi. J'ai fait des vidéos. J'ai expliqué, faites gaffe à la manipulation. C'est pas le sens-nni. Mačči d le sens-nni tqesdeɣ. Rran rqan akk ciṭuḥ ciṭuḥ. Amakni nniɣ-d Matoub Lwennas, c'est un lâche. Non, il peut pas se défendre. Ce n'est pas vrai. J'ai pas dit ça. J'ai pas le droit à cette erreur. Nitni, tout ça, c'est de la manipulation. J'ai pas dit que Matoub il s'est pas défendu. Matoub il s'est défendu comme un lion. Comme un lion. Il n'a pas baissé les bras. Mais j'étais à ses côtés parce que tout simplement, était handicapé quand même. 5 balles qu'il l'a pris. Alors, لو كان ودرتي قرار هذه لا كرا ديال, vous allez me traiter toute ma vie de lâche. زدت كما اثمث نتمعاونن يا دين الرب, mais j'ai laissé le temps au temps. تورا ماذا القبايل, القبايل au sens propre du terme, توشلت الوناس, j'ai demandé des excuses. J'ai demandé des excuses en toute sincérité. Parce que, pourquoi j'ai demandé des excuses? Il faut lire entre les lignes. J'ai demandé des excuses. J'ai donné l'arme aux adversaires, aux islamistes, aux terroristes d'utiliser ça. Tout simplement. Par rapport à ça, فكر سلاحي. الشاه, tant pis pour moi, c'est pas grave. Mais القبايل dignes de leur nom, ils ont tous compris le message, de quoi il s'agit. ذا بغي غادي à travers cette vidéo. فتمح قرانيث, فتمح قرانيث يعربوا بني نسلمن يتشن تمور تقبايليت ويجين ورجين الوناس ويجينك ورجين JSK ورجين la fondation ورجين ال mouvement indépendantiste. Ils sont partout. طفلنا وناكل les clés ياكل تجيرينا كنبغان ذين كي ونتي دينا نسا اكل تجيرينا اكن بغان اكن بغان راه كن تجيرين بلا ربي مور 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 نحرك راسي تورا on est foutus, sûr et certain. تورا هذا رجعوا شي طاح هذا رانا دايرين شي طاح بواث مثلا pour que je démarre la vidéo لا شوا تيراتي هيا مثلا la vidéo هاكي y a de la vulgarité ديك السطاس. Comment qui derrière en plus هاد السلمي يسمعون qui derrière ce terroriste? Vous allez entendre les noms. Et les noms exactement, c'est ceux qui ont manipulé la vidéo là où j'ai parlé de l'ONS. دنتي دينا ماشي دنك كيهضر كان c'est les preuves ستي قرحانين كان يهضر. Il a cité les noms des personnes, ce terroriste, ce sale terroriste islamiste. نيكو كنت غير يا ميروش هذه مدا قبايلي ماشي ميسن موحوش. Fais ce que tu veux, moi je suis déterminé à l'esclave d'Allah. Tu es un esclave d'Allah, moi je te le dis. يتشيولي ومكاش دا répondre ما سوسو منك العواير وتريبوندي لا, moi je vais te répondre aujourd'hui, demain, après-demain. Vive ma liberté, vive ma liberté de penser, vive la liberté de mon peuple. اكي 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 وريد الدكا عمرها يمكن حوت تمثال. Voilà. Alors ساكي اتسلم ذا شاديني ورقازاكي خاصكني c'est des insultes, خاصكني c'est vulgaire, mais لاقد تصبر مشي طاح تلها تيقرحن لها تيقرحن استحق la vérité اتي تساعدير mais ثرات مالا باش كنا انا الرسيف الحديث. Voilà, c'est ça mon but aujourd'hui. On doit s'exploser tous ensemble. باش نزار نوقتنا في تقبالي تاقورانت sinon دوغالا الكرا soi-disant indépendantistes, les infiltrés du mouvement indépendantiste اي تمانيبولين la situation. Sinon ادالي les ادالي قبل les invités وين تجا la fin les faux indépendantistes qui essaient par tous les moyens de prendre le terrain et de prendre les réseaux sociaux, à ce qu'ils vont entendre. خاطر صافي سكواسايا كيما يجبد غير مانيو discrètement, parce que كثر غادي تقبايليت ماشي داغ يولي تسندي برداس جبد غير مانيو discrètement حقرتي الغاشي صافي نو مو درا ثنيت ثنيت تادرا ولا كريلان mais respect اما فرحات خاطر اين يخدموك فرحات اين يكرزوك فرحات مثل تعفس ندي القاع. Le contraire de ce qu'il dit فرحات خدمن, le contraire de ce qu'il pense فرحات مهني راه خدمن un groupe اكني. Ça fait à peu près 2 ans سكو سميت كشمنا ال mouvement وكنت على القاعه كو حضر غير العار. Je préfère mieux باش نغلق غنيو ما ماشي طحان وغالا جبد غير مانيو discrètement ذا سقارنا لا اميروش نتي غبل فهمك. Alors اسمي اي كاثن derrière, c'est les messages, parce que جينيختن حنا دينت فاميلتي مولانا من باباك بطال درك انا bloqué les esclaves ودك ثارا sur ma page bloqué 10,000 دق مكونوا sur ma page. Ma page, elle est faite pour les hommes et les femmes dignes de leur nom kabyle, kabyle. كونوا cassez-vous de ma page, cassez-vous. كنا حوايج غيرها اين bloqué وين مازال يا دين الرب شغل تغلم شغل les virus تخدم les comptes هكا كل السفلى. هكا تسوفري avec عميروش. هاد الديضل كونت دار la puce تاع tu deviens mon esclave، tu dois m'écouter، tu dois m'écouter بلا ربك. قيم لينا souffre. Bon ترى نتقلب la vidéo ياكي. ها ها هاتي وارش الطحية مثلا، mais c'est tout à fait légitime، c'est tout à fait normal، on doit écouter ça. هكا هاتي نبدو هاد comment il a traité Lounès Matoub، comment il a traité ce terroriste، la sœur de Lounès Matoub، notre sœur à tous. كما تشابي الناس قالين سينا soit un indépendantiste tout à l'heure، un indépendantiste tout à l'heure، نيسوك داك الملكة ماشي دولت مثلا. ذا العيب فلاك، ذا العيب فلاك يا مقران. ماكشي دا قبايلي نكا وليت قبايلي تستخرى ماكشي دا قبايلي. Alors il a traité فرحات de tous les noms، يرى visage découvert وني قارب ما تسعى مركزون je suis là. Alors ها ثورا دوالي إيقاذني دي خلق العجب في الليل ما زمرنا زكاس répondre غادي نينا non c'est pas grave وتعانا دارا ذا عميروش اسمي ساهل. عميروش ميس قبايلي دركاز يتنافق قبايلي. J'ai perdu toute ma vie، j'ai consacré toute ma vie pour la Kabylie et je vais continuer jusqu'à la fin de mes jours. Vive moi. Voilà. هذا هي الثانية ثمتني. Non, c'est bon. Attachez-vous vos ceintures مثلا. رجال باش تبعثوا نساء دافع على الملال، النقص تاع ملال العطاي. كان نقص في الارمان، عباك بلي في 2006 كان في الحبس في فيروكولو، كان في واحد الزلزال ينيك فيه واحد كحلوش نيك موك تو ملال. القوشه تاعكم ابر كان هذاك النقص وقاعدين شو يديروا به التمنيك هذا تسوي واحد القحاب. هاو الكلب تاعكم هاوليك ما تكيك في طريق. Très bien، très bien passé. قلنا غير لغة جينا. لازم تسير سينا. اسخر ولا شيء. هذا l'enfance كانت له خالتك، خالتك فرحات مهني واسمه وليد وليد عميروش سعد سعدي وكاع عم قتلوا لكم الكلب تاعكم. عباك باللي نتوما الكلاب تتكاتلوا بيناتكم، الخبيث تاعكم في جهنم والعياذ بالله خالدين فيها وانتم تتبعوه. يا ولد، يا ولد القحبه، يا ولد الحرك، يا les Mongols. كون جيت راجل اروح للجزائر واهضر يا ولد القحبه، يا المونغول، يا قحبه. كما قال لي حميد اكسيل عنده الحق، قال لي هذو c'est des c'est des putes. قال لي هذو كون جاو رجال وقاعدين يواجهوا الرجال، يواجهوا الرجال face à face. شوف ال figure تاعي انا شوية vrai kabyle، شوف beau gosse عليكم، حط عليكم، بصح شوية musulman. شوف انا النور اللي عندي، شوف منور عليكم يا واحد النقوشه. انا شوية kabyle بصح شوية fier باش نكون انا ام انا نكون musulman ونامن بالنبي صلى الله عليه وسلم. من القبائل نكرهكم ليوم الدين، وان شاء الله بربي، وان شاء الله شاك اليوم نحاربوكم، نحاربوكم، نحيو لكم السروال، نعروكم ونديرو لكم ونديرو لكم. وش مليح مليح على كلامي. تاع كون جيتو رجال باك رجال، روح للجزائر هنا وهضر هذو الصوالح، روح لعندنا، روح لنا صح. كونك راجل، كونك راجل اروح للجزائر وروح لهنا لساحة الشهداء واهدر بالميكرو وقول قول في الرسول كذا وكذا. صح ال pouvoir الدولة تاع الجزائر ناكلكم نساكم وقع في ال quatre-vingt وداروا فيكم اللي ما يندرش. الدولة تعرف تكراسيكم تعفس عليكم parce que علاه على بالها باللي انتوما نقوشه. شوف هنا les musulmans، هنا شوف les musulmans، الدولة تستعرف بينا وتخافنا، mais نتوما ما تخافكمش parce que على بالها باللي نتوما نقوشه، نتوما عطايين. surtout هذاك فرحات مهني النقش هذاك، كون كان راجل، كون جا راجل راجل يجي لهنا يقول لك l'indépendance la Kabylie l'indépendance، يجي لبلاد قبائل ويقول لهم l'indépendance، يدير بيرو هنا بلاد قبائل ويدافع عليكم parce que مخبي كل هالجاله تماك في فرنسا كي النقش. ندير لكم كيما دار عميروش الله يرحمه، ربي يرحمه العقيد سي عميروش، قتل قرية نص تاع قرية تاعكم لدا فيهم الحرق. كما قال لي حميد اكسيل عنده الحق، قال لي هذو c'est des connards c'est des putes، قال لي هذو كون جاو رجال وقاعدين يواجهوا الرجال، يواجهوا الرجال face à face، mais كي راهم des connards c'est des putes ما يوروش وجوههم. انا هاوليك رشيدي واحد النقشوف، انا هذايا، انا هذايا كونك راجل، كونك راجل وري التصاور تاعك، بعث لي التصاور تاعك نشوفهم كيف دايرين، نشوف ال figure تاعك يا واحد النقش. شوف ال figure تاعي انا شوية vrai kabyle، شوف beau gosse عليكم، حط عليكم، بصح شوية musulman. شوف انا النور اللي عندي، شوف منور عليكم يا واحد النقوشه تاعكم. هو يهضر، قول له يجي الزال يهضر هكذا. النقش تاعكم النقش نيكم مو رخيص فم الفايح يا حي جهنم واش يتسنى فيه الكلب فايح. انتوما تغيروا من الرسول صلى الله عليه وسلم، انا على بالي بلي تغيروا منه parce que علاه رسول الله النبي صلى الله عليه وسلم خير البشر فوق الارض، خلق ربي خير البشر فوق الارض، تغيروا منه. ربي سبحانه قال له يا محمد افعل ما شئت، افعل ما شئت. النبي صلى الله عليه وسلم يشفق فينا يوم القيامة يا واحد الحلوف يا واحد الخنزير. عباكم كيما نتوما بعطوا بالنقش هذاك تاعكم الفايح، الكحلوش اصله كحلوش، ذاك اللي هذا شوف يسمع القرآن ça fait plaisir كي يسمع في القرآن، نفرح نفرح كي يقول كي القرآن، نفرح نفرح نموت انا كي يسمع القرآن. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء ما بينهم. زدنا نقرا لك سورة قاف. يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد وأزلفت الجنة هذا ناصر، هذا خالي، هذا يا واحد الكلب، هذا راجل عليك، هذا اللي صومت هو ولادو كاع. انت واقيلا من تولي تعذرني واحد العطاي. قول لي، قول لي واقيلا انت من تولي تعذرني. صعب ناصر دوك نجبدك شكون نتايا. على بها ما حبيتش ترفد عليا في الميسنجر وكاع، راك خايف نعقل la voix تاعك يا واحد الكلب يا واحد الطاروس. partagez. هاي تبلوكات لي الكتيبة يا واحد الحلوف. دركا حنصلي نمد حق ربي سبحانه، نصلي العشاء بربي ان شاء الله يوفقنا ربي. مول العشاء نشبعك رخص، نشبعك طياح، نشبعك رخص رخص وطياح، parce que كون جيت راجل دير بالنية، فعل ال like تاعك ونعيط لك وتعيط لي بلي فيديو تقول ماشي بيا شي قحبه، باين باللي ظليني فيها كحلوش في فرنسا هذا باين. يا المرتدين انت مرتد وهذاك مرتد، انتم كفار وقاعدين هنا. نقول لك حاجة ولا ما نقولكش؟ مازال ما وريتليش وجهك ونهضر معك راس راس في ال live والدنيا، ماكش راجل ما زيدش répondi لك كاع parce que انت نقص. كون جيت راجل رجع لي دوك نعيط لك في الميسنجر ورفد عليا. اسلف اسلف. وانا تشوفني بالكاميرا وانت بالكاميرا ونتشوفوا بيناتنا ونتهضروا ونتناقشوا. mais كي انت نقص وعطاي ما حبيتش توري روحك هنا، تعرف باللي انت نقص. parce que علاه ضعاف، راكم ضعاف ماكمش قويين كيما هنا. parce que عندك باللي نيكك انا في فرنسا ثم فماك النيكك، قسما بالله غير في فرنسا ثماك النيكك. كي نقول لك النيكك النيكك انت واكاوا اكاوا، انا حلفت فيها اكاوا، هاو نحاني من ال live اكاوا حلفت فيه. مازال ما جابوليش بك الرسمي وين يدور. نتعرف باللي حتى يلقاني قدامه نيكو نظر، شوف نذبحوا لوذن لوذن، تعرف نذبحوا بال soixante لوذن. هذو يا وحد الكلب، هذو اليهود، هذو اليهود ماشي غير ندير له بومبات وكاع. حاشاك نتايا، انت معاه، انت معاه ندير لك بومبا في زكوك، انت معاه وندير لك بومبا في زكوك ونكلاطيك. يا ما بالكش بلي نتوما مرتدين كفار ما تكزيستيوش، راك فهمتني؟ فضرب الذي، فاذا لقيتم الذين كفروا فضرب الرقاب، راك فهمت ربي سبحانه واش قال لك؟ فاذا لقيتم الذين كفروا فضرب الرقاب. نزيد نعطيك واحد المقولة، كاكم تقولوا معطوب باللي شجاع، نهار اللي قبضوه في 94 الزعماء الرجال تاوعنا المجاهدين ربي يتقبلهم ان شاء الله، نهار اللي قبضاتو جماعة تاع سي رزقي، جماعة تاع تيزي وزو في تاخوخ، عباك بلي نهار اللي قبضوه ولا يبكي ولا يحلل ولا يقول ان شاء الله نولي نصلي، ولا يصلي ولا يقرا في القرآن ولا يتمسكن ولا يبكي الليل ونهار، كي طلقوه عاود ولا العوايدو، عاود ولا العوايدو. كيف واحد شجاع تقبضو يولي يبكي، غير تطلقو يولي كي يروح لفرنسا يولي يهضر في الرجال. هذا راجل؟ هذا ماهوش راجل. شوف هنا les musulmans، هنا رجال les musulmans، هنا ما نستعرفو بحتى واحد، même تقبضني حي تقطعني ما نستعرف بيك، parce que علاه؟ متوحد بربي سبحانه، لا اله الا. السؤال تاع عائشة واش قال ربي سبحانه عليها في القران وكاع، كونك راجل، كونك راجل اسمع مليح هذا الداعية هذا شو يقولوا قاعدين تهضروا في امنا عائشة، يا ولد الحرام، يا ولد الحرام، يا ولد الحرام، تهضروا في امنا عائشة زوجة النبي صلى الله عليه وسلم. انت تحب واحد يهضر لك في مرتك يا واحد الكلب، يا واحد الخبيث، يا واحد الكلب. هذا هو اللي حيحكم سياستك، ماشي كيما النقش تاعكم تعمل هذاك كان ينيكو فيه في الارمان ويد القحبه النقش. قحبة هذه قحبة كون نقبضها وكاع نديها للزوافة يشبعوها الزب. هذه القحبة اللي عندكم هذه كون جيتو رجال ديروا نساء، نساء نيغوسيو، يا طرح يا قنوع يا نقوشة ستين بيت. هذه يا باين بلي شابعة الزب في الغربة. هذا راجل، هذا les hommes، هذا يقبض، هذا يقبضك ينيكك، هذا كون حرشوا عليك ينيكك، عندي contact معاه والله غير هناك. هذا ينيك احمد دافركي، انا عميروش، هذو كاع حالف فيهم قاوة، هذاك قاوة النقش هذاك surtout لا قاوة، كون ما نحرقوش. انا في فرنسا نحرقو، نحرقو ب l'essence. ما قلتلكش تجي معايا العمرة هذا رمضان ان شاء الله، حنا ندير نجيب عمرة، نصوم كاع في السعودية باش نشوف القبر تاع النبي صلى الله عليه وسلم ونبوسو ونشوف كاع الصحابة ثمك، ونشوف سيدنا حمزة وين مدفون والصحابة كاع أجمعين إن شاء الله يا ربي العالمين. إن شاء الله ربي يتقبل منا، وانتم يا المرتدين إن شاء الله نحاربوكم يا رب. النقص هذا تاع قاوة علاه بلوكاني في ال live وكاع، علاه كي حلفت فيه وكاع عيتينا دار عليا ال live وخاف، خاف وقلعني كاع في système. علاه؟ علاش؟ وكون جا راجل، كون جا راجل هذاك قبايلي وليد بلادو يتعكر عليه، يشتغل مع وليد بلادو، ها يشتغل معانا هنايا. parce que علاه؟ c'est un pute نقش، كون ما جاش نقش يوري وجهه كيما انت نقش، وري وجهك. باش تدخل الحفرة هذه وتشوف المصير تاع النبي صلى الله عليه وسلم وتشوف ربي سبحانه واش يدير لكم، تشعل فيك عباك تخلص عليك مال مال. surtout هذاك معطوب تاعكم هذاك الكلب هذاك راهو يذبح في القبر، راهو يذبح، راهو يقول لكم اخطوا لي القبايل، راني بسيط، راني بسيط، شعلت فيا النار، راني نتعذب، اخطوا لي القبايل، اخطوا لي الكلاب، ما تبعونيش يا خلص عليا مال. حرام. هاو الزعيم كون مازالو شي عميروش ينيكم كاع، يمحيكم، يمحي كاع المرتد. ما ندير live على الكلب تاعكم تاع معطوب نهار اللي حكموه رجال، كيف كان يهضر، كيف كان يحلل، كيف هكذايا. وكنت راجل، واحد راجل مسلم، واحد راجل يضرب la drogue، يكون مدروقي يضرب الكوكايين، واحد اللي يدافع على الباب يضرب la drogue. يا قول لي شيء مخروب كاع بالرصاص. هو عباد بلي عنده cancer، كان عنده cancer حاب يموت، قال لبني عمو ولاد عمو بني عمو الكلاب كيما هو، قال له قتلوني باش ندخل في التاريخ. هو كان راح يموت. فرحة مهني سيدي نقول لك، واحد في برواقية نهار اللي كان في الحبس في برواقية، في الحبس فرحة مهني في برواقية نهار اللي عراوه في الزنزانة، واحد gardien دار له صباع في الزكو، دار له صباع في صكو، قال له زيد دخلو زيد دخلو، عجبني عجبني هذا الصباع تاعك. ثاني ندير عليها live، هذو اليامات ندير عليها live international. واحد النقص نزيد نقول لك ثاني، ملكه ملكه معطوب نهار كانت صغيرة في فرنسا، parce que انا قديم عليك في فرنسا يا واحد النقص. انا نهار كنت نعرف فرنسا انت كنت عباك واش كنت دير؟ تمشي بالحفا في بلاد قبايل، كنت تمشي فوق الحمار يا واحد النقص. كان ينيك فيها واحد يعيطوا له سمير وليد باب الواد، كان ينيك فيها تحت ال pont في la Seine يا واحد النقص. انا جبت لكم كاع خرايبكم دوك تشوف نيك يما غادرت عليها live يا واحد الكلب. اسمع شعارنا: خيبر خيبر يا يهود، جيش محمد سيعود. خيبر خيبر يا القبايل، جيش محمد سيعود. نذبحوكم يا وناكلوكم يا ونقطع لك الترمه تاعك، نقطع لك ولي غير صورتك بك حق ربي، اقسم بالله غير نبعثك الجحيم، والله غير ذيك قسما بالله غير نبعثك ثم غير نبعثك الجحيم. شوف اي تحمد ربي يرحمه بدا الحسين، اي تحمد صح les hommes راجل نبغيه parce que راجل، parce que العائلة تاعو كاع c'est des musulmans. Voilà, le plus important, il faut. التصويره تاعك ونجيب اسمك وكاع في فرنسا تما تنيكك والله غير. Voilà, le plus important. أثين تسلمت. ها نكي قبل avant que j'adresse mon message à certaines personnes, الزويرة كواكي. Espèce de con. Si tu connais l'histoire de Matoub, tu vas jamais parler comme ça. Et moi, je vais te dire en toute sincérité et en toute franchise. Ton prophète, là, tu le compares à Matoub Lounès, je vais dire un truc, c'est incomparable. Va voir, va lire la biographie de ton prophète. Va lire l'histoire de Lounès Matoub. C'est le jour et la nuit. Entre un voyou, un proxénète, un chef de guerre, un pédophile et un homme saint, يبعد الحال مليح. هذا يمكن يراك Matoub, ton prophète, c'est incomparable. C'est pour ça, moi, je l'appelle mon prophète. Parce que elle est saint. Il est saint. Il a donné toute sa vie. Il a sacrifié toute sa vie pour de la Kabylie. Quand on dit Matoub Lounas, c'est comme si qu'on dit Aksid, qui a coupé la tête à Uqba ibn Nafa. Ça, tu le mets bien dans ta tête. Voilà, le vrai combat, c'est ça. ما تكون وي ما تكون نمثي هذه كابيلاش هو قاد هو قاد يقرق من دقوات مثلا نسن هو قاد ثورة شاستينين إلا قاز كاكني دافعه اش كتروح ما تقرب مفلس دي زيرالدا دي زيرالدا قتيلي ها ويبعد ازرع الرجلان وين عندها الصواب السوس ما في في قجون الختال، السوس ما في نعيمة صالحي، السوس ما في أسامة وحيد، السوس ما كون في قاد يدير قمن la mémoire de الناس معطوب. OK mais واكي j'espère que السوسو مالها mais la plupart ديك هو يقاد يدير قمن أوك تسكينة وكذا واكي يا خاطرين دي سماون هادشي اللي كيتيدينا. Vous avez manipulé la situation juste hein, en votre faveur. من لا يدا كاين يدير فرحات يدا. Voilà, c'est le même clan, les clans كاع هضرات في ناس شحال هي les lives قراونا القبائل. Faites très attention, c'est pas la JSK qui les intéresse, c'est pour l'islamiser. Si je suis de corps et âme avec Mellal, je sais pour quelle raison. Je sais c'est qui Mellal. Je sais que Mellal, il veut pas une JSK arabo-islamique. Vive Mellal. D'ailleurs, en 5-5, j'ai préparé une chanson. Cette semaine, le clip va sortir. On se tient pour Mellal. Une bombe. Vive notre Kabylie. Vive le peuple kabyle. Et les lâches kabyles, on n'a pas besoin. وكذا قد يبين يعربوا بنا وكذا قد يرقم لي ظلي قد يبين الشميثة كي الله Kabylie الميثورة والن ونزمرنا غادي لي النفس زدت ولا ما القبائل نبدا نصوض. Bon, ثاني نعدي غير les appels, il y a des gens qui veulent intervenir, surtout دا احمد الساقي الى قال الى قال الى قال اثني الصغرس هذا دير 10 حنطال ما الا libre هذا غادي والي في الشغلاكي. شعلت مزدقنا يا دين الرب الرول بختوال انتو ذي شيكور في الليلة. لاني قاعد دير قمن داك وفهم انا ما ادري كادر قمن ناخذ اثنين ما ادري كلوينس يا با بروبليم بريسيزي بيان مو تهضر ما يتمثل واش كي كنت ابري لو لايف خاطر قجانا كي تكسرت نسي ما باج. أزول عاشور ما تعطل خمالا كم؟ أمك؟ لا تتكس سمحي ياه روح bon اسمع كل في la vidéo كي ولات ولات عندي راح في باس oui اسا كان وكان مقاش با دي طون لي تي كان دقنا غير كلي هاي كتبقى ثلاث هضر عطاش بين هضراتي شغل هو كيفاش تيبون هذاك تعرف قريه راه ماشي les universités ماشي كفار وزرانا ندغرا تنمرتي كاكما سمحي نايدي je retire mes insultes سمحها غا كاكما تاكما كان بونتو معليش زرا باللي تروح من par erreur قاعد يدير كمل la plupart روح من par erreur معليش نجي 10 هذيك كمل واليس كمل voilà هادي عطيني غاس سكرينا قصراك الحسن وقال privé جبدا داك الغا ولكن غاس عم هذا كاين ياكل فيرات وثبتنا parce que عاوز دير غاشي تخمم oui باش توقف وقف كيدير تحوزي كاسنينا كان ذو تمثل غتبقى افي ذو تمثل افي bien sûr voilà la famille toujours famille انا تموت وتيس في عرق كان هو وانا معطوب اخر شفت معطوب لابريل هذاك وقال لك لك تسكن la dépendance la dépendance كيف قالت la dépendance تكرنو قال كان معطوب وكنا ولا dépendance مسكين انا فين مثل اسنديني تما كمل واليك كمل واليك يا عاشور سيدنا كان ودنا ضغط الطرف ودو زماننا راه غرزل وكاين الظرف وزماننا راه غنالي كمل كان واليك يا عاشور كما قلت رجلا كاين كان يوصل la pièce juste كان كان زمر يا تزال انا وكي اباتي الانسان ايوا كنسولينا ايوا كنتريبوندينا راه oui oui c'est exact voilà parce que اختارن اختارن الفهم راه تعرفش ماشي تعرف غادي يهضر يهضر دولا في قبايليت اني دينا وكنتي دني راه كنتش ساعه طاس les attaques وكذا كلشي هو كيسارع aucune attaque والو هو كي ديالو جي ديالو كان يدي ببليني وكان ضرب القبايل باقي كنهضر في التساكي واد مني نسلق من الفورزاري اور سريع الناس راه تاك دير privé parce que تبارطاجي كتبارطاجي privé كل ديالك سمحي يا oui هاد السلطة كي سمحي عاشور الجمالة لا لا ارجو ارجو كمل واليك الو يا اخي oui خاص خاص بام زيد اما فولا خاص تكرينا هذا كايسيس هناك كاع بيروش كتبارطاجي ليا oui كتبارطاجي تجينا في عميروش وتكون هناك اللي قالوا على فاينانس اللي ماشي على والو قالوا الناس كذا تبارطاجي لي كذا الجزائري وتا bien sûr وذاك c'est leur complice عاشور ما ما يضراش ما يضراش ديالك اش ديالك كفو كي اب تبني مطونسن شحال زوغ بيغاس ندنسن اختاروا سينا تاع لا سيما تاجي قبيلي فقط. اه oui. او دينا فيلم تبعنا في اه oui تنميرتك عاشورا كيما تنميرتك تمقرانت تنميرتك تمقرانت تنميرتك vraiment bravo pour ton témoignage. خاصك كي ال son اي تنقش طاح وزري غير اشوغاف. voilà c'est pas grave c'est pas grave mais l'essentiel ال message هذا السلام غاثماتنا السلام غاثماتنا وكا يبغى انت قبيليت ادبدن ادبدن ريديس قبيليا تخرج c'est la manipulation ياكي voilà. اما تبغى لما راه متبغى طفلنا ماشي الكل je sais bien sûr bien sûr voilà طفل كان ماشي الكل c'est sûr certain القبائل ماشي خريط طفل 90% القبائل بغانا كتا قبائل اثنين صح voilà voilà اه oui بورسون يتصرف تنمرتك تمقرانت جاك تلويث تنمرت روح لي لهنا. هذا عرض ثورة ساليغ ريماس حداد ما يزمر يساول اي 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 الا قايد تساول ضا ريماس راه Messenger parce que داكين دي واتساب اكين وتسعي غير هذا ال portable اكين عندها تساولض لا لا بعد عندي غير دحم ذا l'attendant ريماس في ton possible ساولي دار Messenger s'il te plaît frère. هذا عندي غير دحم ذا ندات ما الا دحم ذا بركان دا قد يساول. نرجو كان قلب غدا كيبا كدفا وقلان نرجو كان تاك تاك قيمت كانوا لينا تسلم مساكا تسلم ابراد فاكر ال sujet زرا ما فاشو ما في كذا كين راه تيلعبنا كاكي soi-disant indépendantistes pour casser ال mouvement اساكا سندنينا كاع اين كلا قاسنتي point à la ligne c'est tout voilà voilà كاكي vive la vérité ولا شمتيدت وين الحونه في تيدت الصواب. دحمد ما زمر تسولد سول دا دحمه كو كيدو في غير هذاكي يقدر تقاثه هذاكي mais ماشي en ligne تليض ولا غير تي en ligne sur le compte قالك توالي sur le compte ابركان قبايلي voilà ما تزمر تسولد احمد سولد ريما سوسي العناية fais ton possible مكاين تسولد في Messenger. parce que كيما الدماغ attends voilà. تصوضنا المحال تصوضنا المحال لا قولوا اركزك الهوا ثياب نسخر ما صح وكذا قالت لها بنحمل الوناس معطوب الزول فلاك يا جماعة الزول الزول فلاك الزول فلاواه الزول فلاك يا جماعة حمايان oui أربعة الكسيكسي deux trois minutes parce que beaucoup de gens ديالي ولا شو أربعة كادر في كسيكسي ما في عربو بلا كي غيفوحانا تنمرتيك أني راكي أصل ضيي اكسل اكسل très bien يا جماعة mais لو كان تفكض الناس numéro de compte الشماثة ياكي numéro de compte شو numéro de compte اسمي اسمي اسم ال profil نسات ال contact ميس الحرام. وقيلا اسمي رشيد زياد اثاين اي تيدير كوينات دي زيرالدا mais ساعة les complices ناس عاود توالي ال live correctement توالي ses complices ديال تمور تقبايلي الدنوي طيب كذا ورا الحرام يقبل كاين service bien sûr bien sûr. بغانا غادي جياسكا، بغانا غادي الملال، بغانا قبلنا فرحات مهني روينا كدونيت. فوالا كل فاس نهار روح كاس يعقي وحمق ثرى ساوي سياقي سياقي يا ما نغضيث ان شاء الله. توالا le manque de respect، توالا le manque de respect دايبو. هذا الباطل، الباطل ياخذ من فلانه. توالا ذاك شو ديالنا؟ سري راسي ديالنا يا القبائل نسارة النفس استكنا استكنا فوس. الغانا غير بوبان كل فاس نهار بير. اه وي بيا تساوي كان نروح تساوي لا ما نغضيث. اس نزمرات نستغضر كان سدوك لي مالك راه ادرا تزارت بلي نكوني قربحان. اسمحي كنت تعطي اون كطرفه وتزمر تهضر قبايل. اه وي اه وي دو غاتورا ديال كابيلو نزمر انا نهضر قبايل. اتون غير روح كمل وليد. تورا ذاك تيزي وزو تروح تستعربو بداو كيهضرون. اريما ساكما ما توالي اللايف شكايت لانفيتاسيون سور كاريمون sur ce compte-là, là où je parle, sur la page, les invitations, apparemment ça marche. Saoudi Kanardina, sur portable, la page, Amer au chanteur kabyle, il va appuyer sur l'invitation. À qui d'affaire, tout de suite. أوين كانوا. Merci. سيد حمزة فركان يعنيك، سيد أحمد. هذا انت راه ترجو وقرا تقلبها. قاليتي قيمتي هنا غير. تاوي ثايضك ما روح ذي لهنا، روح ذي تلويث. أرجو كدوالي لي زانفيتاسيون عند حمزة بركان. آيات مثلا طاسي قلان. أرجو السولة رياض. هيا وين تداول نونا ساقي رابيدمون كان تسوموك الدرواي لا بارول. رياض رجو en cours. دا احمد vient de finir son live. دا احمد ما تسمح سي صوت يعني دواليك. واقي وقيلا ولا شيت ودي سريبون. الو قاري ما سكسر جواك ما. الو الو مثلا وليد احمد ولاش احمد يبروغرامي ريماس ولاش انا نعرف نسول يعني لو أزول فلك يا جماعة. أزول يا جماعة. أزول فلك. أزول فلك ده حماية. oui. أريما سولي dans la page وزمير غاد décrocher ما décrocher ميس واتساب هذيك زمن live. كملا بواليك كما باش دينا ما مازال اقبايلي وعاد نفهم اذاو ام قران نتمور تقبايليت نتقبايليت توكور اسبوسان اذا صحابي تشوماراكي بوان بار اذا ديناكي النية لغمان يدبوينا مورت القبايل يسواياس نبغى نطفن اما كطفني ما نسن ذ لي زيسكلاف نموحوشينا نسن يسوى كني بغانا نارن بغينا راه اني لي القبايل وبغينا راه اني لي ذي مسدورة راه ما كنا لازك بغان بالسيف بالسيف انا من هنا نتظن الجوامع هذا تسكاريرنا في قراينا 1500 1500 اثا 230 l'hôpital l'hôpital digne de ce nom وتنسى يا يا القبائل تاع سوسمن واه exactement exactement ثمور تقبايليت وتحوى جارع دينا جنسن الا nous a apporté que du malheur دينا جنسن اورير هي العب اورير هي تسارثيث اورير هي ريا donc القبايل الى نين ونا القبايل الى نين ونا القبايل وذي بغانا في قبايليت وذي بغانا حارزن تقبايليت اد حارزني ما نسن déjà سي ديناكي اغيف كان بادار مور تقبايليت exact تلقى في كاع قد يسجل chaque fois اغرا عميروش غادي يهضر في محمد bien sûr غادي نهضر bien sûr غادي يهضر عميروش bien sûr غادي يهضر ويا غادي نسفان في ذات نصح كلان ذي الديناكي ذا شو الديناكي الديناكي نرفراف الديناكي يا تمثل ماشي ذا الدين يكسفونا ثافت ذا الدين يكساوينا ترامب هذا la preuve مركز الصورتينا هادي هضر ce qui fait كوني ما غادي نهضر في الدين ونسكي لا داير يوران ديال الصورتينا هادي قرا اشو الدين كيفهم ما كاكي زدي لها وزدي كارا ويلها يساوالي وزنوي يساوالي الموت c'est tout. اين الهان اين الهان وحوايج ضرا الدين يضيل اين الهان زان راشي الهان ثاوي تما تما ما تما خمضاس انت بزاف ما تزوضاس ندير الجوامع وغاروا باش تظفر لو كان يلهي غاش تظفر نوك بلا الجامع بلا مربوزوار بلا مي ديريت بغانا في دامبوزين بس في الزوت الجوامع مال القبايل فوالا بورا بروتيروك القبايل الحوار زاد تلقى فيتي تشوماراكي في كاكي بغانا نار دي سيكل ارتفير وكذا واسم الدين كنسن الدين الموت الدين الرفرف. سمحي لي j'aimerais juste poser une question. اش ستيلي ال terroriste كي comment il a traité متبع عبد الله comment il a traité الوناس ماطوب comment il a traité مليكة comment il m'a traité moi comment il a traité اكاوا comment il a traité فرحات اش هذا سنتين ديال القبايل مازال تبعا وكذا c'est كان رايك. ايه bien bien de toute façon ولا ال terroriste ça résume tout. اللاعب ذا يهضر نسمن غير اللاعب ذا يهضر نادي زلو الغاشي اللاعب ذا يهضر نادي كسي قراي الغاشي الى هنا ربي الدين كيتسارى الغاشي هذيك الزمني قراي الغاشي غاز الدين وقف عن الغاشي يعني وكي غير ما يهضر كي زعما pour convaincre الغاشي زعما باش هذيك الزمي قراي الغاشي باش يرقم وكذا يموتون. il est déterminé. سمحي لك ما كزبغا ولا ثاني كشم احمد ها جاك تروي ولا كنا ترجعوا احمد معليش هذيك لا لا vas-y احمد ثاني كشم احمد بركان ازف لك احمد ثاني اخرى تجمع يا ميك انا اخر مركز ما فوق وديت استاذ الصوت الصوت 30 عام هذا الصوت اه زرير ضرب فاكينو شوية كان يلا الو واه نتاقو الهرم c'est mal géré ساكي la situation. هذا انا دحم. الو oui كنسمع الكيمياء voilà ولاد كا كينسلا très bien روح كمل واليك. أزول فلاك أزول فلاك عميروش أزول فلاك أزول فلاك يتابع علاش كل يوم يحملن أزول ولي كيكرهني وأنا غيكرهني سينا شو oui دريري كان حب حلو فلاك تنمرتي كد احمد تونسي تونسي اه oui voilà courage السعاد تكملي malgré les bâtons dans les roues chaque fois. Ah oui. كيف قرنا كد احمد لا تجري تسروي نرج من وراش لو كان on dérange pas réellement خدمنا راك on dérange beaucoup de personnes surtout les Kabyles هكا انا وش ما علي ولاد البريس عرفت كيف طاحت باق مش مع الكونتي شاه وصلت ديفوا شاه ديك النهار هكا اه oui حاشا وين يخدم حاشا وين يخدم هذيك الله ولا غطاره بغاك سقسي عبد احمد وتسمع ضرر لا يفوت ولا ضرر لا فيديو تسعدا كي ونا كانوا terroristes اشو دي اشو دي سرسيل والناس اشو دي سرسينك كتشيني ذا طيحني ام القران لي menaces نتي القرانين سعداتيد خاصة كنين يا des mots vulgaires البغ سمع قبايليين تقبايليين باش نزرن عندها 30 سنة الى الكذب ذا مداكل ذا مداكل بوكا ذا غادي يتاطاكين سكوا شحال هيا c'est l'islamisme c'est le terrorisme total alors سعداتيد شكرا سي وقيلا تري en live والله ما سي سيدي معنا معليش كيدير ولفه عاروري ويغال tableau oui وكاين يا وكاين c'était كان شو دينا كيوصل la phrase كان خاطر 20 minutes كيوصل la phrase كان هناك الناس مطوب يهلك ال cancer قبل هذ يمات يزرى ذي يمات هذ يمات يساولي ورا وعميس نغات باش هذيك شبدي التاريخ ولا ضبطا شو دينا voilà ديرو دينا السما ونزلوا ورا وعميس لا دينارا لا كو دينار اسمه ولا دينارا هما يروح كان ندرا وين حفظ. Et j'espère que les Qbali vont s'en occuper de lui, cette personne désirable là. Ah oui, ah oui, ah oui. On ne lâche pas une affaire comme ça. De traiter. أنا كي كاين أكل جلو مكشينا ملك هناك تقرر لي مدير فلانة في العيب كما تيذا قجولة من التا هناك فرحات خذ من ديك السلاح جبس ميلا ذي الحبس البرواكية ملال رخيصة مقران وقد يسنا كي دار غاز يعني شحال يقرا لي القبايل تقرص ديك الشيريني القبايل باللي c'est des islamistes كي بغانا récupérer la JSK اسا كلشي توافضحت voilà. يا غرايا نعطي تصورت اني الى قاد مزلن للكفاره من يكون زفير ومقار voilà هذا هو شو دينا. صورة صورة نكون الكفار نكون الكفار. نعم. الكفار إلا قزلوا ال monde كامل ماشي نكون كامل ماشي كاين اللي كامل. ال monde كامل غادي يموتوا. وزرنا راه بلي les ethnies qui vont disparaître rapidement. ah oui. incroyable. ah oui. كمل والك انت احمد. كاين نعرف غادي إلي تعال la parole احمد. يعطيك الصحة وليد دوال كدير كان je remercie سيرم l'initiative كي يخدم كي وظهر ما السليغ السليغ c'est vraiment je félicite moi aussi c'est très bonne très bonne chose voilà voilà يخدم statut كيموتوا الناس on est là donc je lance un appel à la diaspora اليوم ثاني هي deux avocats donc الى maître دكال bien بالحوالي c'est eux qui vont prendre en charge الشوالكي اما لا صور ديال اما اما les travaux ياكي à effectuer لا donc ayez confiance اللي كبار كنت غريب يلها الشغل العالي parce que deux avocats quand même dignes de confiance qui défendent. Ouais, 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 ils ont fait beaucoup de choses ces derniers temps. C'est des avocats vraiment dignes de leur nom. Et ils ont fait un bon travail, un excellent travail même. Voilà, donc question relation et confiance. Il a c'est un beau projet. الناس ils méritent quand même تاعهم قيمة القرآن. زعما كنت نقارن قبيلة أنزا. donc الحاجة رفال chaque année ما تاع الناس تاع moi اسيبوتي الغشير لا لا كلمة كي متاكل زين يصفح مع زين لا تنميرت شوف ما خدم من الصباح نسوي des toilettes هي un petit coin pour te reposer pour تستعفو السطوح سيدي مليح. voilà ما الا ils ont réussi quand même كدارني افضل من une petite buvette ولا يطرحوا عندي هادو غادي تدخل دينا عامر. voilà دينا ولا ما نروح على l'Arabie saoudite. ah oui ah oui ah oui عاد صراحة تنميرتي كدحمل bien sûr. كي قبيلي كون يهضر بها تان la JSK يجري فاسن كاين toujours des islamistes des arabo-islamiques ولي غادي الجوامع تدري ولا y a jamais un projet نسن y a jamais de résultat de bons résultats. يعني خدمنا les imams في الجوامع c'est une catastrophe اللي تدرينا. ترى ثاني بغينا الشيخ الجماعة la JSK اه oui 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 الجماعة قاعد يقول justement إلا قد صار مكر قبيل باللي قانونيا la loi lui permet pas d'occuper un poste à responsabilité étant donné. Il est en procédure judiciaire. Il est en procédure judiciaire, ouais. Ouais, ouais. oui انا اسمع لي عرفتي الصراحة اما حكمنا سموس حكمنا راه إلا قال قيمة 3 سنين عشان يصفوا ان يقال l'enquête sociale الناس ان يقال casier judiciaire يصفى. C'est exact. Voilà, donc un poste أماكين président de la JSK, la JSK ماشي la poubelle. c'est voulu يا احمد c'est voulu يا احمد la JSK c'est la colonne vertébrale تمور تقبيليت امرو امرو فين ما لغا JSK بين la Kabylie c'est fini ما arabisé la JSK islamisé JSK ذاين نروح ذا سفل نروح ذا سفل c'est terminé. Donc je demande à tous les villages الحرية de s'organiser, de soutenir la JSK, de soutenir Mellat. Très bien. كيف ربع في ديسكان اول 60 يوم la JSK تمر تقبيليت par rapport الاسباب le poison فوحان par rapport على مولود ثلث صغيرة الطاسي تتعاون ما يتعاونيش نور الدين عميروش اي حمودة سيني retire-toi. Ah, je pense pas. Je pense pas. Ah non, je pense pas. تدرتيش تدرتيش. Malgré, je pense pas. Nordin يساعدني في Nordin. C'est pas pour le défendre, mais زريق زريق. Il a toujours combattu. Il a toujours combattu les islamistes. خاطر اسمي la plupart كي قاعد يهضر لا كذي l'étranger نتا يرفد السلاح يتعسى الكيض. اما نتا les patriotes تجمل تمقرات. الاثنين اكسوفي la Kabylie. يسمى يعني يسوى نسا على زداوين l'agrément كي كيف نسيت يبغي l'agrément ما يخدم ما يخدم يتساقي العيب فلاس ما يخدم يتساقي العيب فلاس voilà. donc سنين شيخ الجامعة الى عمري وندير الحاجة اللي تودري نول باش نتزوج يسكا لكن خاكي الاسلام نعيط الاسلام nous a jamais donné quelque chose, jamais غير بحاجة يبغي. c'est exact. ثواني ما ندير في السواء. اه oui. ولكن الشيخ الجامع يقول أوز دي صوردين دي بس الحال أي وياه ما ساك لي صوردين انت الشارع ربعة ناخذ انت تجي normalement تبع oui ندير يا ربي الشيخ. يا رب تربح الشيخ، يا رب تربح الشيخ. انا ولا يربح الكاش خمي قوي أمي يتسكر من الشيخ يا رب تربح جعل تربح الشيء. هذا سيدي شو مس الجبل يعاود يسكع أو يغنزل مخرمون. أكون خناق يون يون. c'est vrai. Alors مثلا يقبلين أخوي الإسلام ولا شو يبغي متقبل. الإسلام يبغي تخسر. ما تسوالي أثن ترى ضرب la JSK رنان 230 mosquées de plus. Plus les 1500, alors 1730, plus arabisé la JSK, qu'est-ce qui reste en Kabylie? C'est terminé. D'ailleurs, bien sûr. Les Algérois, il faut les éliminer de la Kabylie. Jamais عاونا. زيكني السمانة الجبايليين، السمانة الرخاص، السمانة وزير الفضان، كل السديقارة، كل السمايز، كل السينارة، لعب ولاد. أكل الجزائر كابيل نتواليت المسفن شمر ما ديال ساني ميغري نغا بعض لا سويس نغا بعض الأمريكان. Alors que سوينا راه نولي الرخاص La preuve, ils n'ont jamais aidé la Kabylie. Tous les Algérois kabyles, je les défie. Mais il y a aussi des forwards qui sont متقبلين. نولي دي بوين تاع عرفوت. نولي دي بوين الغنى تاع عرف المتقبلين. c'est vrai. نولي غير كسم تاع قبايلي. les Algérois ياكي نسعى دي. c'est vrai. ساكتنا دي شفنا في les postes. نولي كيقرفنا المرادية. نولي كسع انت مسلم par rapport à nous ما دورو 100 كيلومتر تروح للجزائر. نولي انا sur place. C'est à eux de nous défendre. ما تسعد ما تسنح jamais. C'est à eux de défendre ثماسيا. C'est à eux de défendre تمور تقبلي. نزلونا قبل المرادية. ماشي كنا يشرحوني في جوز غلطة. يطحن دي بطارن. الساكن كل هذا غادي JSK. La plupart من اللي بغا يبغى نضغطوا la JSK ام يا ريشان اما السلاف سيدي صار. C'est un coup politique d'Ahmed. La JSK, les frères Rossentoura, ils ont islamisé les villages, arabisé la majorité des Kabyles, la JSK. C'est un coup politique. Il y a matching, je peux me permettre de le dire, rien à voir avec le pouvoir. Ouigad actuellement, Ouigad qui les islamistes pendant le Irak qui sont en train de manipuler la Kabylie. Ouigad. السمانة قاعدة j'ai publié une bombe في اللسن اترقيقين des milliers de commentaires وغالا ما كقرنا بيروش ديالها tranquille جبدي ماني وكنت غير tranquille jamais autant que je suis vivant jamais t'islamiser من la Kabylie. Voilà كمل والك يا احمد. الو. Les Algérois ont aidé عربوبل l'islam a pénétré en Kabylie. Les Algérois kabyles, nous n'avons pas de problème, nous sommes poisson la Kabylie. Voilà. Pour nous faire, jamais nous faire. أسمي نخدم la marche في بابات الناس نسعى les Algérois. Du سندي زعما ديال تركيا c'est des Kabyles. القبة القبايل l'USMA سميتك l'USK Kabyles algérois وهاد l'USMA سوسمن أسريني مولود ياكي عرفوك معنا نسعى البيار نسعى الحراش أطاسي نسعى les quartiers نا à la fin لنوثني غادي كاس نصوراني حماد لوني غير شي قرا شي كاسو واش بيهم القبايل جاو لعندنا السما يتلفوا عنا شكون بلي بزبونا روحن شكون بلي ميسي روحن شكون بلي قبوي روحن donc les Algérois ياكي استاكي غاتنا تاتاكي la JSK بغينا حداد بغينا حمزة الحياة وين عميروش ورونا لا عميروش ولا كيصدم عم زاد bien sûr bien sûr بغينا عطاس عطاس أربع بلان تاع الحبس لا ودي تخلي jamais jamais اسمي دي فار les a félicités ناس نتعاون غنقل نتخند pourtant عطاسي كذا القبايل اما ديال رايا اما ديال ويبا اما ديال راجل ال centre دي دوش مورا داك القبايل normalement oui ربي الاول هذاك الولي الكاسب كل وين طحن كل وين c'est exact خاصك c'est armé ah oui ah oui ah oui هنا غادي يسترسوا الناس قال لنا مدروس ماشي لهنا السلطه احمد après ثورة ما نفاك تشكع la vidéo privé غتتواليض غتواليض العجب اذا غادي يسترس ساكي اذا قلت كان ضرا اذا قلت كان ضرا ما تواليض Ouais. ثانميرتي احمد ثانميرتي كد احمد العبدي d'accord ثانميرتي كد احمد تمقران انت احمد برك انا لا ينقل ماشي الكل ولا ينقل ثانميرتي ثانميرتي كد احمد ثانميرتي كد اذا اذا مقصر قال هذه ثانميرت تمقران ثانميرت زريغ شكاغاس plusieurs fois سقرا سولد la page directement غادي contacter النظام parce que نتا سيرت واتساب واتساب سي سارة خدمه لو كان كتب مثلا واتساب هذيك يكزم ال live c'est pas possible alors ضغط voilà شكاس لي لهنايا شكاس tout de suite tout de suite تنمير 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 bon ثلاث مثلا en attendant ما يساول الدريماس افيد نسعدي مولاش مولاش وغيري فيسمحوا كان deux minutes تدوغ غاكر ال sujet كي ام قران ني غاون ديا quelques personnes quelques personnes les soi-disant les militants qui ont rien à voir avec le militantisme parce que Vglen Manson j'ai eu des informations ça fait pas longtemps que سمي لان دي ال mouvement indépendantiste, le MAC, ça fait à peu près 2 ans. Ça fait 2 ans, 2 ans, Trides. Fkasnela, les attaques à Fatma 37, voilà. Fkasnela, Ashmeth de Gergazen. Et en plus, ils soutiennent nos adversaires. Voilà. Mais surtout, depuis l'année dernière, qu'est-ce que j'ai fait? Je voudrais m'aller discrètement, يا ولك ماشي داغي وليت تسندي البرداس جبد غير مانيو نتجايا ولا مكان اسيدي نتجايا ولا مكان ديتني زرانا شو بغان بغانا نسرول لنا إيكا لسان تقبايلي تذكول c'est des infiltrés clair et net تورا ذا سنين يا خلاص نتقلب كان كرا les vidéos ما تسوى ملي جانا تمورت نكري جانا كي تمورت اللي غيدسن نكرفذ غانا يا قبايلي ولا الشماتة اللي تيخدم سوي كذاكي نكرفذ داخل الستاد رفض داخل ال stade 1 novembre اكو la police était derrière moi مازال les témoins mon producteur lendemain était convoqué suspendu son association par rapport à moi d'accord رفضت رفضت قوقبو رفضت دي بقايد دي قلنا pardon دي مايو رفضت partout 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 ذي ثمورت الوقت اللي ولد هذاك اش سقارن عمي واش يجهد على الحكومه sinon تيخدم ما كان ثورة أغلين تفلي داكي c'est les messages en privé c'est les insultes الران l'histoire انداون يضحكي تقسيطة في الوناس تعدى ها الاثنين رانتيد sur le terrain رانتيد sur le terrain. ورغمي غشمك j'ai tout perdu. J'ai perdu j'ai perdu l'ONDA كون حرشة كل شيء عارف قبل النادي العام كذا كيسوس منها parce que قادنا قادنا تروح l'ONDA ما كاينش rien à foutre. تقبايلي تابون j'ai tout perdu, je n'ai rien à foutre. اسميتو راه وخان غادي كاتن c'est pas grave, c'est pas grave, معليش. Voilà هكا كاين هذا التقليب غير هذا فغ les vidéos, les vidéos مور دي les matchs, j'ai toujours été là. وقال لك voilà, leur but, c'est quoi leur but? J'ai compris, ils veulent casser le monde. لكن نذكر c'est vrai تعجب الان quand traite les Kabyles de capitaux parce que يدادي الحراك يدادي الحراك, c'est son droit, c'est son droit, il a le droit de يروح عند سي بالك الى بالك il a fait l'espoir avec cette Algérie. Tu traites de capitaux, tu traites de capitaux les live ولكن كان عندنا اللايف الى قد. Ah oui, اميون الوا تنجمع الدين في ستالينغراد لا دير l'ambassade عشان عشان ترى leur technique هذا سن زداد قال 1000 personnes هذه ولا شو دير foutez-moi la خاطر ماشي ديري غلاج او ندير غلاج ماشي يكون قدره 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 في القبائل قدره طاغيه في القبائل ما سي au courant, je les mets au courant باش يحسوا ce qui se passe sur le terrain. ماشي الا كنت كارز مسكين وكذا كاع وكذا كي واللي انا pour aider le mouvement indépendantiste, ils sont là pour le casser. Voilà. Mais qui est, comme je suis pas militant, je n'ai pas le droit à la parole, je n'ai pas le droit de dire quoi que ce soit, je suis sorti par la bonne porte. جيراسنا كان voilà إلا سيد مدينة تجي كان أو يدور المايل أو إذا كيرزم تيبولا يدين ماشي كيدير ما قالت. Alors voilà, alors j'ai préféré de partir dans la discrétion sans porter atteinte à personne. اي الخدمه ما الا ديك السن وين اما ذا chanteur اما ذا واحد قال لنا يا قبائل خدمين chanson pour l'indépendance de la Kabylie. J'ai fait parole avec le drapeau uniforme عرفت فانتازي ماشي اللي كان قاعد هذا هذا السمسم عسلنا هكا. J'en suis sûr, l'un des militants importants à تبع اللايف. J'espère que vous allez prendre l'affaire en main avant que نروح لبعيد ذيك المشوار. ماذا كاين. Vous pouvez m'accuser comme vous voulez, vous pouvez soutenir les ennemis dans la Kabylie à quel programme, hein, c'est votre choix. Moi, mon grand respect pour M. Et les vrais militants que je connais, qui sont là, hein, corps et âme, et font tout pour la Kabylie. مساكين وكذا افرز derrière ولكن كان l'engagement il a eu même pas 6 mois يخدم les lives لو كان دار les lives ما كيبرو يا قارتي دعي لاني لكن ما لا نقدر نكون avec les islamistes. اما كان ماشي les islamistes كيتكلموا. Alors c'est à vous de comprendre. J'accuse personne, mais c'est à vous de comprendre. La technique. La technique, comment il fonctionne ce genre de personnes. Voilà. Voilà. On sait de faire et c'est-à-dire, mais مازال publier publier les images qui tournent. وين يخدم الخير ويتفاسد وين يخدم الخير ويتفاسد. Voilà. جراسنا مكان إيوي عيني وإذا في أرزاق تقولين mes respects toujours كيما سلواي, mes respects les vrais militants, mais les faux militants, hein, il faut les écarter maintenant avant que ce soit trop tard. زاد الأول جيران التلويث إذا ترجع على تكمات سمحنا لك كلام باش نشرب ما كاين إذا عندنا. J'ai éclairci les choses par rapport à ces bâtards qui nous traitent de tous les noms. Ils ont pris que Amirouche comme cible parce qu'ils veulent me casser. Cause maladie. Dégagez كان c'est ma page. Ma page, c'est pour les hommes et les femmes dignes. Le peu de personnes qui live. يدير bloc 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 liquide وانا راه كاين propre pour la Kabylie, c'est pas pour باش هذيك الشيء la page بالك la page فاش في كونسي d'accord باش donc adhérent de la page 100%. تنمرت ولاية مثلا جاكو ديال article تنظر وقيلا يخص ال son اي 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 معليش ولا شو غيليف نخدم كان هكا ستمسيتي نخدم سلا راج voilà. تنمرت نون تمقرن تاع جاكو.